بسم الله الرحمن الرحيم. أتكلم عن الجزء الثاني لقصيدة ألفرد تينيسون يوليسس. We talked last time about the biography of Alfred Tennyson, biographical note, his life, works, and death, about who is Ulysses or the Odysseus, and what is the origin of the poem, وهو ما هو مناسبة كتابة القصيدة وعلى أي أساس تم كتابة هذه القصيدة, Greek and Italian. تكلمنا عنها, ثم تكلمنا عن قرأنا القصيدة واستخلصنا الكلمات الموجودة في القصيدة. Ulysses, Odysseus or Ulysses is the hero of Homer's epic poem The Odyssey, وهو بطل الملحمة البطولية لهومر الأوديسة. الاسم اليوناني أوديسس والاسم اللاتيني يوليسس. He the king of Ithaca, هو ملك إيثاكا. Husband of Penelope, زوج Penelope. Father of Telemachus, وهو أب Telemachus. He took 10 years to get home from the Trojan War. استغرق معاه حوالي 10 سنوات عشان يعود من حروب ترواد إلى بيته. Ulysses is a great adventurer, وهو مغامر عظيم. Known for his cunning and resourcefulness, وهو معروف بحيله ومهاراته القتالية وإمكانياته. إذن أن الاسم اليوناني بسميه أوديسس والاسم اللاتيني يوليسس. And he is the hero of Homer's epic poem, The Odyssey. He is the king of Ithaca. He is the husband of Penelope. And he is the father of Telemachus. And he took 10 years to get home from the Trojan War. Ulysses is a great adventurer. He is known for his cunning and resourcefulness. Ulysses, he is on the island of Ithaca after 10 years in the Trojan War. He came back home. He came back to the island of Ithaca. He came back to his kingdom. And in retirement, he retired from war. Ulysses contemplates things, reflects on his life and on his final voyage. This poem is written in the first person. This poem is written in the first narrative mode. It is the first person. There is only one speaker. هناك متكلم واحد. هناك متحدث واحد. وهو الذي يسرد جميع أحداث القصيدة. It is also a dramatic monologue. وهو حوار دراماتيكي بين المتكلم ونفسه أو بين المتكلم وجمهور متخيل. So it is a dramatic monologue between the speaker and himself and the speaker with an imagined audience. And here in this poem we have Ulysses is speaking in the whole poem. If we look at the themes of Ulysses, it is about fulfillment of life. Ulysses is not satisfied with this kind of ideal life. Ulysses غير سعيد وغير مرتاح بهذا النوع من هذه الحياة الكسولة. He leads after his return from the Trojan War. والذي يعيشها بعد عودته من حروب ترواد. رجل متعود على المغامرات وعلى الحروب وعلى ركوب الصعاب, فجأة بلاقي حاله قاعد في مملكته بدون أي مغامرات وبدون أي عمل يحسسه بقيمته
كم مقاتل شرس وكم مغامر وقوقعون. For that reason, Ulysses is not satisfied, مش مبسوط, مش مرتاح with the kind of idle life he leads after his return from the Trojan War. For him, بالنسبة له, life is not just accumulation of years. بالنسبة له, الحياة ليس هي عبارة عن تراكم السنوات. Life piled on life, يعني سنة وبرا سنة. It is the accumulation of experiences. إنما الحياة هي مجموعة من التجارب. And knowledge والمعرفة. Which come through hard work. والتي تأتي عبر العمل الشاق. Life void of action and adventure. حياة خالية من المغامرات ومن الأفعال. Leads to decay. تؤدي إلى الدمار، إلى الإضمحلال، إلى الهلكان. While an active life, ولكن الحياة النشيطة، النشطة، المليئة بالمغامرات والأفعال والأحداث الجسام، makes one excel, تجعل الإنسان يتميز، and shine, يلمع ويبرز. How dull it is to pause. يا له من ملل. التوقف. To make an end. To rust unburnished. Not to shine in use. ما يلمعش في العمل. وما غامرش. شو هالحياة هذه؟ حياة مملة. Ulysses is keen on living life to full. كان هو معني جدا أن يعيش حياته إلى الأخير، حياة الحروب والمغامرات والاستكشاف. That is called fulfillment of life. إنجاز ما يمكن إنجازه في الحياة. Ulysses is not satisfied with the dull life. الحياة المملة، الروتين القاتل اللي فيش فيها أحداث أو دراما أو أكشن. So Ulysses is not satisfied with the kind of idle life he leads after his return from the Trojan Wars. For him, life is not just the accumulation of years. Life piled on life. It is the accumulation of experiences. وأنها تجمع طبعاً ومجموعة من التجارب. And knowledge والمعرفة. Which come through hard work. Life devoid of action and adventure leads to decay. الحياة خالية من المغامرات والأحداث. تقود إلى الإضمحلال والإنهيار والدمار. While an active life, بينما الحياة النشطة, makes one excel, تجعل الشخص يتميز, and shine, ويلمع. How dull it is to pause, يا له من ملل أن يتوقف الإنسان. To make an end, to rust unburnished, وأن يعيش حياة مملة, وأن لا يلمع, وأن لا يبرز, وأن لا يخوض التجارب, وأن لا يخوض الصعاب. To make an end to rust unburnished, يعني unpolished, not to shine in use, وأن لا يلمع من خلال أعماله ومغامراته وبطولاته وحروبه. Ulysses is keen on living life to the full, وهو معني أن يعيش حياته إلى أقصى مدى. Exploration and colonization. وهذا كمان من الأفكار الرئيسية في القصيدة. The poem is a piece of propaganda for imperialism. والقصيدة هي دعاية إعلانية للروح الاستعمارية التي كانت سائدة في العصر الفكتوري. Encouraging the British, وتشجيع للبريطانيين to go out, للخروج, and capture the world, واحتلال والاستيلاء على العالم. لا
لأنه إحنا بنعرف عملية الاستعمار والحملات الاستعمارية وكيف كانت بريطانيا تتنافس مع أسبانيا ومع هولندا ومع بلجيكا على وفرنسا على احتلال أجزاء من العالم خارج حدودهم. Capture the world. Ulysses is the representative of the spirit of imperialism. وUlysses وهو ممثل عن روح الاستعمار وروح الإمبريالية during the Victorian period من خلال العصر الفيكتوري. فمهم جدا تحضر محاضرة العصر الفيكتوري وبتكلم فيها عن الكولونياليزم وبتكلم عن الإمبرياليزم وممكن تدخلوا على محاضرة اسمها كولونياليزم وتعرفوا أنه بريطانيا كانت محتلة ربع سكان الكرة الأرضية وأن مستعمراتها كانت ممتدة من الشرق العالم إلى غربه وأن الشمس كانت لا تغرب عن مستعمرات البريطانية. فهنا القصيدة تعبر عن الروح الاستعمارية والروح الإمبريالية اللي كانت تعيش فيها بريطانيا أو الإمبراطورية البريطانية في العصر الفيكتوري. إذن يوليسس هو ممثل لهذه الروح. Is the representative of the spirit of imperialism during the Victorian period. Ulysses, son, on the other hand, من الناحية الأخرى ابنه, represent the other side of managing the vast empire. وابنه الذي يعيش في إيثاكا هو الآن يمثل بطريقة رمزية الجزء الآخر والجانب الآخر من إدارة هذه الإمبراطورية المترامية الأطراف. Managing the vast empire, taming, ترويض, subduing, إخضاع, the savage nations, هذه الأمم المتوحشة البربرية. طبعا كانوا بيعتبرون كل الأمم اللي بيحتلوها هدول يعني همج وبربر ويحتاجون إلى تمدن وإلى حضارة وكانوا يروجوا في ذلك الوقت the white man's burden مسؤولية الرجل الأبيض أن يمدن هؤلاء الوحوش. وتكلمنا عنها في محاضرات الكولونياليزم وطبعا العصر الفيكتوري ممكن مراجعتهم. The poem glorifies the life battles. يمجد القصيدة الشعرية تمجد المعارك الحياة عن conquest والاحتلال وقهر الشعوب وقهر الدول. Ulysses persuades the mariners to continue the mission. طبعا Ulysses يحاول أن يقنع البحارة ورفاقه بأن يستمروا في هذه المهمة of conquering new territories بالاستيلاء على مناطق جديدة أخرى to enlarge the empire لكي يقوموا بتوسيع الإمبراطورية and to fulfill Britain's obligation to rule and culture the rest of the world. وطبعا إنهم يحققوا مسؤولية والتزام الموجود على عاتق بريطانيا زي ما حكينا the white man's burden to rule ليحكم and culture تثقيف وتمدين وتحضير هؤلاء الهمج اللي احنا بنحتل بلدانهم culture the rest of the world لأنه احنا بريطانيا أساس التنوير احنا بريطانيا أساس الحضارة احنا بريطانيا أساس الدين احنا الرجل الأبيض احنا الرجل اللي يمتلك قدرات خارقة مش موجودة عند الآخرين. فهذا كان من الأفكار الرئيسية القصيدة التي تعبر عن روح العصر روح الاستعمار اللي كان موجود. وتعرف الحملات الاستعمارية لقد بدأت في القرن السادس عشر ووصلت إلى ذروتها في العصر الفيكتوري القرن التاسع عشر. مهم جدا إنكو تحضر محاضرة العصر الفيكتوري وتحضر محاضرة أيضا
colonialism الموجودة على القناة عشان تفهموا الفكرة هذه. The poem is a piece of a propaganda for imperialism, encouraging the British to go out and capture the world. Ulysses is a representative of the spirit of imperialism during the Victorian period. Ulysses, on the other hand, represents Ulysses' son, Ibnahu, Telemachus, represents the other side of managing the vast empire, taming and subduing, controlling the savage nation, the nations and the countries they used to conquer. For them, they are considered savage nation. It is important also to go for the lecture, colonizer and the colonized, and the relationship between colonizer and the colonized. مهم جدا تروح على محاضرة المستعمر والمستعمر به، وما هي صفات المستعمر، وما صفات المستعمر به، والعلاقة اللي بينه. مهم جدا كمان تحضروا هذه المحاضرة على القدم عشان تعرفوا ليش هم بينظر لنا بأمم متوحشة وأمم بربرية. Subduing the savage nations under the British control, the poem glorifies the life battles and conquest. Ulysses persuades the mariners to continue the mission of conquering new territories, to enlarge the empire, لتوسيع الإمبراطورية, and to fulfill Britain's obligation, ولإنجاز التزام بريطانيا, to rule, لحكم, and culture, the white man's burden, لحكم وتثقيف وتمدين بقية العالم اللي هم في نظرنا عبارة عن savage nations. من الأفكار الأخرى اللي كانت موجودة في القصيدة, الموت و old age وكل شيء له نهاية, وهو كان يفكر في نهاية العمر, أن لا ينهي نهاية حياته على الفراش, ولكن ينهي حياته بمغامرة للوصول إلى نوع من الرضا الذاتي عن حياته. يعني يعيش حياته مغامرات وحروب وقهر دول أخرى وأماكن وشعوب أخرى, ويموت على هذه الحالة. The poem is an elegy. وإحنا في محاضرة الشعر ممكن تدخل عليها kinds of poetry, تعرف ما هي الإليجي وما هي المرثاة. Elegy, the tone of the poem is elegiac. Elegiac يعني حزين, فيها رثاء لنهاية العمر, إنه كل شيء لازم يكون له نهاية. It is one of the many poems that Tennyson wrote in response to the death of his close friend Arthur Hallam. وهذه القصيدة واحدة من قصائد كثيرة كتبها تينيسون ردا على موت صديقه العزيز آرثر هالام, واللي تكلمنا عنه مات عمره 22 سنة, وشكل صدمة كبيرة لألفرد تينيسون. The poem's reference to death as the end of life, وإشارة القصيدة للموت كأنها نهاية الحياة, حياة نهاية حياة, full of adventures, مليئة بالمغامرات, has a biographical relevance, لها علاقة بأحداث شخصية حدثت مع تينيسون نفسه, وهنا بالإشارة إلى صديقه, موت صديقه آرثر هالام. The poem also laments the end of life style, والقصيدة ترثي أيضا نهاية أسلوب حياة مليء بالحروب وبالمغامرات وركوب الصعاب, إلى the life of the restless warrior, حياة محارب لا يكل ولا يمل. Restless warrior, محارب لا يكل ولا يمل, ولا يعرف الهدوء ولا يعرف السكون. And adventurer, ومغامر الذي يحب ويعشق أن يعني يجرب أشياء أخرى. The poem
consists of a stanza, as we know. Stanza 4, the poem is divided into three stanza, وهو مقسم إلى ثلاث مقاطع شعرية. وإحنا بنعرف أن الستانزا هي مجموعة من الأطوار الشعرية. Or a group of lines, أو مجموعة من السطور الشعرية. Coinciding with the division of thought, ويعني هو قسم أفكاره إلى ثلاث أقسام أفكار رئيسية. والقصيدة مقسمة إلى ثلاث فقرات شعرية لكي تتلائم وتتناسب مع أفكاره. الستانزا مثلا الأولى بتتكلم عن فكرة، الستانزا الثانية بتتكلم عن فكرة ثانية وكذا. So stanza form, the poem is divided into three stanzas or group of lines, مجموعة من الأسطر. Coinciding with the division of thought, وتتعلق مع تقسيمة الأفكار الذي يريد أن يطرحها المتكلم. First stanza, وأول مقطوعة شعرية من سطر 1-32, Ulysses is speaking to himself. يعني Ulysses يتكلم مع نفسه, expressing معبرا his dissatisfaction with his ideal life, عدم رضاه عن حياته الكسولة, and his longing ورغبته وحماسه for his former life of adventure, لحياته السابقة من المغامرة. The second stanza, lines from 33 up to 43, Ulysses speaks to unidentified listener, يعني هو يتكلم مع مجتمع مش معروف, أو imagined audience, أو جمهور متخيل, about his son, حول ابنه الذي سوف يتدبر أمور المملكة إيثاكا أثناء غيابه. Third stanza, lines 44 up to 70, من سطر 44 إلى 70, Ulysses is speaking to his old crew, يتكلم مع البحارة ورفاقه القدامى, about the need, نحول الحاجة, to go again to the sea, الذهاب إلى البحر, ولركوب المصاعب وركوب الصعاب, واكتشاف مناطق أخرى, واكتشاف مناطق أخرى والسيطرة على مناطق أخرى بما يتناسب مع الروح الاستعمارية التي كانت متواجدة في ذلك العصر. So the poem is divided into three stanza or group of lines. نعرف الستانزا هي مجموعة من الأسطر الشعرية. Coinciding with the division of thought, تتلائم مع تقسيمة الأفكار اللي بيطرحها تينيسون في قصيدته. First stanza, Ulysses is speaking to himself, يتكلم مع نفسه, expressing his dissatisfaction with his ideal life and his longing for his former life of adventure. The second stanza, Ulysses speaks to an imagined audience or unidentified listener about his son. And the third stanza, Ulysses is speaking to his old crew, the old mariners, about the need to go again to the sea and to go to the life of adventure, to the life of bravery, to the life of conquering other countries, which made the spirit of imperialism, which was, you know, present during the Victorian age. مهم جدا انه بعد ما نقرأ القصيدة ونفهم الأفكار ونفهم كل شيء فيها نروح على محاضرة العصر الفكتوري نحضرها, نروح على محاضرة الشعر الفكتوري نحضرها, نروح على محاضرة الكولونياليزم ونحضرها, ونروح على محاضرة العلاقة بين المستعمر والمستعمر به. بهذه كلها الأمور بتكون مترابطة وهيك بتكون عندكم الفهم شامل وعميق. وإن شاء الله تكونوا استفدتوا من هذه المحاضرة يوليسس, جبناها كمثال إنه كيف إحنا نستطيع أن نحلل القصيدة. عندنا ألبرت تينيسون يوليسس, وعندنا كمان باي ألبرت تينيسون يوليسس, ومناسبة القصيدة وكلمات القصيدة, ثم الأفكار الرئيسية اللي بتتكلم عنها القصيدة.
وإلى لقاء آخر. تنسوش الاشتراك في القناة لكي تعم الفائدة على الجميع ولكي تصل رسالتنا إلى أكبر عدد من المتابعين والمهتمين والطلاب. شكرا كثيرا لكم.